السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سود هذا دمان أخيرتا مركز سجوبتان ما انت إن شاء الله هلكن وحافظنا إن فرانكينو دانتا أسو دانتا ذني وسلسلة إنه سعتي ملجو قبتي تبعت ملجس منداف وقبتي تبعت فرانكينتا وها قبك أبوان تبي أبوان ما كوره سودو أدي أدب وحسن تفرالك يا وسيد جوسو دوي سبرامشكا لمن بهوي تسمارت ميري جوجان وحلينا هاي سلام جويد بسلام هنا هذا وين أدي أنا قاعد صوبته هاي سبسكرايب لايك شير أدي أنا لجوك تي وشرف أدي أنا لجوك تي واد تك تك باته هاي ما أنت أنت فرقينا إنه حويه ملقيس ما ده فقير تي تدوات ها أنت أنا والحين بقوله أجرين ها توا إن معيهم حوا هاي من أنت لسيا ده أنت ده waxa haydadkii soo saaray iyo ninkii arayda lahaa kan cadeynahay iyo horta dhaantada seedabo ha iyo shay ka san fil soo saaray ha waqti iddal bal galiya yali galiya dadba waxa ma taana waqti galiya kharash ka baxay kula faaday kula faaday ma fahmin markii laga tagay laga galiya dareyasho hada aan bixin ana daaqtiin waxa ila ka mareeyno sab mala waxa saka ka dhidina darta ha caadi ma qofkii soo duubayna kasi darada markaa aad yaa bal ila dul mar markaa markaa dhaantadu ee magaceedu waa taa hada sheegani waa milgis mandaf qabta todobaad ariyada waxa iska leh abwaan abdirahmaan saciid niraado sax laahanka waa laahanka hore anwartooti anwartooti inkana waa ahmed ilka case sax kamarada editinka waxa iska leh waa maamush baaska niraado maamush kinna mani ma sanak uru riyay u day riyay bu yaa laakiin maamush ne waa magac harto ما فاهمين ها كل مرة أنا قدرنا هاي نوها يا سي والله سي والله يا لا لا بحنا لا بحنا يا لا بحنا كوني ويا هاي مركا أفسماري وحرمي يا مقر ما مقر مركا وري أنا قاعد سجل ليه وحوا هذا بع ليه نحكي هي هاي بع ما موش باسكالي ما موش باسكالي كامرة دي تكا وكل ما دين ها هذا وين الصوصاريست نوع من نبقى قرب فيلمز هاي يا كبرية عند أنت لا نوغه حري با اني سودايا تشيكا نوغه والي با الله ها صديقودي هي مغالده تشيكا الله حرمت ديغانك اديات ام بلونو ها انا يعني حقي مبتدي منقكتك اومنتين هيه منقينتين المرتبه لهين ميلان دود جريب باد كامل عساتين الين مان هوين واسكمرا واسكمرا هبو ما يتم او فيري حقا مقرس ابوان كان ماشي في النقشه وهرته هيه معناته كان بني يقرا وكعلن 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 مقرس هيه دمر كان ما شرط الدجال مجرو كو مفهوم إن توي حقا باكي إنك سو باكي سمر صنيع أديت هذا محافي عن أبوانك لفتي سه حقا نصرف أنشحة يراك يالي سمع اللي برد فهمي سه أيه تمر كنا الله معالي أي وكسلين واجرت فهمي سه واجرت مك إن من غي باكي وكو ما ركلا أبوان النور هذه نه وبدل كو نجيب بدل حقا هريو وحوي يرت ريدو waxaan horta waa wax is dhaafsan haye ila min chat fiiga tarag aflegaad iyo xayisho ma yaraan asagabe fi buba oo ifay meshay laakin rag dul qadbe laakin dumar dul qadma waa arkiisa khatar ordin ku soo gashay soo fuushay baa himays fi soo gashay sawa war ha weeg war hali kaliya haddii ka riman ka sadex dhigu ya ka hadlina sawma ma ka gowdaas faat ma qaban karno hadoo soo gashay war waa yahay waxa asa waxa ku dhigay baa waxa ku dhigay nin ka horta ka wala dul maray haweenki meel buu ka soo noqday si fiican xogaa arayadaas iyaga waa aray culus ya ilaa maal hawe ma jira hawo ama muxuu ahay waska malaa awad liiraado laakiin waxa umareen wariya waa qaybaha tamarta inuu ku amaan doono xogaa inuu yar amaan doono ma jira ma aha nin ma arkina nin calaata ku bilaawmay arki doona war waa yahay fadhi masaro hoyki
درسيادان كحيلو ميريا الشاي بالمريخ التاقي مبتكو مع فران مبتكو مع فران كو محاكل يا مجلس كان فرديو ومجلس كيا آن فرديو مسلوين كيو مرسيادان كحيلو ميريا الشاي المريخ كتاقي مدك مع فران ايه تبعت كيف انت وحكى فهمي مجلس كان وقت قال يا واب ما ادري قران يا مجلس كان فريق مساله لي ويديني سمع استغفر الله العظيم مجلس كان فريق نهار تو وقتي يسالوك لي ويديني وحو فهريري وقرانك جو هاي والقران كان واحد هذيك هي واحد منك باش تعال تلقى قران قبل ميا taantu hadda ka hadlaya laakiin ragu ku difaacay inay iyaga ma tahanay wax badan ay looga dambeeyo wax gartay waxaanu maxmed yaasi wallahi ma shaqo fadhida koode yaasi wallahi maxamed koode ee u dhigay majlis ka fadhiyo masalooyinkii iyo marsiyadan ku xiro marsiyada maxay ka xariba yaani aduwa hal xiraare ula jeedkiisu yaani hal xiraare aan xiro wixii yaani ani murti ahaantayda isku rakibo oo isku galiyo meerayaashi meerayaashi waa kuwa hawada meere ee sahamiyay cilmiyada waxa saamaan soo maleenahay si fiican ee meerayaashi yani mariix ka tagay mariix soo kale mariix waxa aniga irjaah oo kale iyo yani meerayaashi yani mariix ka tagay muddo kuma furan inay inay muqurtaan ama qusaan kuma furi karaan murtidii sax soo laga tartaa murti adag wey murti adag loo fur kariyo maxayni waxa bashar dumar kama soo hadlin hadda تمعني هو كهالليو ما فرق كرتان أيق مدا ومرتل أنا كوسات المامي تيد ما فرق كرتان بيرسي ولا تاسي مثلاً نبي بتشرت أي خلاص يبقى عسى بس هو فنان كو لكن سي هذا مش هذا إي دان هذا إيكو قاضي يعني خلاص هو حرمت من المقرن كو تاسع جدا بيسي ما فهمت ومانج من تيجي مانج من تيجي حرمت بقى ها ثري قاعد تاعي هي ويلك ها وما يحتوي ده خلاص كو فهمت سه أنت شيء متجين ويلك ما أعرف هي فهمت لكن ونيك على كذا هو فهم سنة هاي هو وري ما يدي أدو فيري ما فهم سنة أدون كم أدخل سالنا يقول يا كابر بدو وري جد وهي بعد جد جد تذكر صادمته جد هو البكلي وجد وانقرن النا كو مركب لك جلو حاول ها قرت أحمد ها الكعسي الكعسي ها ده أنت يا هواية كو لكن وري وحقد من ترينين كو ترين بقدم ترين بقدم كل لا يارتي تي تاس دابا ها ولا لو دابا كبدان وراع هل هل سوره قال ما انو جيجا جوغو ها مغالا مدخا دوله ديغانكا سوماليدا ها او ميشي دانتدا لغا اسكوما انو جوغو كوخ لان اهادو لا كوخ دا ويجرتي او كوخ دا نيما قران وي ها ما ديدنين كو اي هادا لك لما ديليان وكرغي هاد كريبا ديليو كو دا مخو غبخين تو هاويك العيار لها با كغدودن ما وين كي هادي هامل بلا ودايو واخ واخ لا افليغاتا لا مديسنين ديدن مديسن كا اي اي كاسو اي بشمعة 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 اليوم واضح مو ضيو أحيئة بابتسام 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 وران من لقى سمريني أحيئة أحيئة مرويقها مرياها هذا مشاس مشان قبل هو ولي كوسع ضاي هاي هذا وكذا جيسو ما عندهين هو كذا جيسو أمان سو ما عندهين أمان مسوق يعني سو ما مسوق يعني ما وكذا ري هاي ليه قلوا هلا قال هاي سو عقرب تبع إلك عصو كتشو ليه قالوا هلو قلوا قالوا هلو قلوا يعني يا هذا وين ما قرده سيف يا ايش معلن اه يعني انها انا معلن واحد سمعنا سامعنا صح ايش معلن اه وحي يري ايش معلن اه مدح موقدي مدي ساورا من اللي جسم ريني وما ما هذه هاي مدح موقدي مدي ساورا منا ما يقعد على مريو هذا ما مركز ميدوس كسو قاوا تو تجابين واس كيت تجابين مدح كل موضوع محمد ما قدر صنع ابو الهبل وما دي دي قف كسو تاي كمار موته ها مركه مدح موقدي مدي ساورا من اللي جسم ريني ما وجد ما أنت مريح دكتي أما ما وجد مريح دكان إنسان. أرجع تيك توك ما أرجع. مايا.
كله هذا إرجاس نيكس أقول واقع يا مهوي بس أقول واقع يا ها لكن مهوي إنه كود عيلش كود عيلك اللي قاعد بعمل ها يا عيلك عادو بيبغى اللي قاعد بو بعندك الله مهوي واقع نفس مارهان لكن مهوي لكن مهوي شد واقع يا ها مريه هذا اللي تقوى فول حمّا فول قصو ما هذا تيك توك اللي تاني سوما تيك توك يبغى كسوق عيلك اللي قاعد بيو وتر قلبي بها كسوق هذا أبوك خطر ويلي لكن وسبب ها أنت صدق ما كبير عاي مقرنسه ها لكن رياض وعليك سنة رياض ويا بالفك بنك كيمي سوما كل كوسه كسوق هذا وهذا تفرق الله إنه رمش لك الفوق صراحة قلت ما مركب موجة أحمد إلك عساس أقول وعبي مهوي بوليه لكن هذا كيس أسمع أقول حنا صدي لكن هو ماوي أريج وعيل لقعد صح مركب عيل ما أنت بس مرة سأل عني ماوي وبعد مريها لقتين ها تم أمان مركز وتر ما وأمان مجلس وعيسو هواك ما جعان أدقيل، هواك أوجي عسيني بالأدق. أوجي عن تف بحسن. سوما، ساعتها محلودها ورابك أنا أرتحولود مرة. مايا، ها مدو حاول مكية إيد إيدها وحنا. حقا ها، لحج عليه يضو إيه سو هذا هو الشيء شكتها. ها، لكن مكية وح بحلنا به. ها، دمرك وحالك ما جارو. سوما، ها ما را اللي ذيهم، ميتي كم حسان، ويك حسان، ما جرتي. هاي، ما جنا لقى ما جرى. تاسوا صح. مسكح يقول رحن مورن كم أبى حضو مسكح يقول رحن ومورن كم أبى حضو وهاي فيري ها هذا ماشان ما حط إني درس جديد ها وأنت بس كم هستو وانقرت مدام ميتك ما حصان ولي هينة ها حط ميتي ذا ويك حصان كوب وقف كسيه حكو حيران تاعي يعني أسيق سو سيح يري كسيه والدي قد حي وانقرت حكو حيران تاعي وانقرت مجندك مو وديون إيه قد حيان وايه ويلاه ربك واجبي هي ما فهمت سوما تا اوغ مو فاني كرو كو ما فهمت لكن ميد باجرت كويس انا ايوه بوينت ميد باجرت اي لا تدا قيرتن ها ان ام باسو غري كو او الك عسى غرب ونقدي كو ولا يارب لا يارب وان اركي ها ير يا كنت ما حبضان السوره كي شي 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 غد عليها ها هي مركه يركاس هيستا يركاس دقه اسميا ما غرانيو ها لقد ما كنت جبني ما ها إلقى صوفيرنا ما قط جبني ما تقول جبني أصيبا والله راعي ما بنت أغنية ما حكوا يدي عيالك عيال سي والله ما لبي جواني ها لقى جاوي عيالك ترام لقى كاري هاي وأمالين لقى جاوي هاي وحد دقن كي ما يشيل وحافينا هدي مرة والله سمعني إن سير لفس ورك يدي دخن سقطه ها كل شاب كان سو سو حتما صحيح ولا يرتبي كوب ما ندري منين واقرتي ممكن تبيني أنا ها يوم إلك عايز إيش سأ واحد ما هي عايز وجبس وجبي ما أدري ما مره هتو ويا خانك وقاب وحني حقا ها ما محمد هاو بلاعم هاو ير بلاعم ها كل هول كميوتي ما كان يصير حقا هذا كل ما أنت واحد هذا كل ما أنت متعلميني إيش معلك يجي ها إيش معلك يجي ها إحنا بعد كورعيري وعيري أفكار كه بارن هاي إيش المعلك ها سيف يا مركز وحوي نك أسير تدق قبصتي أنا أروح أقول لك كفو كل وعيالك هذا لا تبرئ سيدني سيدة ها ما قلت وأكو سيدني ولا مريولي هاوين تديو المهاين مامورا بيديو حشود كمران عرالا تالس مهستي إني مامران إني مامران المه ما في عندي وحشود يوحير بكون مران عرض تحس واسك عادي عادي وحشود يدور سناك مران عرض عمل تعال ما هو إيه عندي دينين سواء إيه لفتو ما دي دينا تعيده الدينين كمرك واحد بكوسة تنتي وقبلي سوء عاي بخيلين بقتين حولين لو عمري يقدون كوسة تنتي دلعي
ودي بوحو كلي ورجيت كانو ان وحا عنا مصمعناي سيدان وي وان سيداس ورا ما خطر باتا والله يا خطر باتا عادي ما حبه هالكاسي ما وضعنا ابوان دانتا هالكاسي كوي كد كوميكو ايشو معلن اه ايشو معلن ملح موضي مدين ساورا منو لقى سمريني اوان بارتي سوماري ايشو معلن ما هو يدقان الثاني ما انت وحبان ما مرتكفة اني كو هذا الضرر حاجة تقطع عن تصد البني. أيه هذا وين هذا وين. أريه هذا الفهم وين. فهم وين. قبلوا بناين وليبوا لحين هذا الروس سمعنا هاي السلعة ما نفهمينه. أنا حانتي. ها. بس كده يسأل الله موسيقى تنسمع على سؤال الله موجي. أيه. ما نفهمه. نفهم. هذا لكن. لكن ما أنت. ها. حد حلي هذا التعين. ها. أنت ما يني باش. ها. سيف عم أفهم. إيه واحد حمبارسنت هاي بقى. واحد حمبارسنت. كو. إن دمر كان كله وقفين وهايا. أيه. وأنا كمان كان دفاع عشان موجي. أيه. هل كدمر كله وقف. كو. أبوانك ها وحنا لين هاي مركلة ها دمركو بس كو ما إسكو دار هلا هلا عاية يا خوف هلا عاينا يلا أمانة تبغى حاله أدوه حاله فيري وحال الله سرفيب بقودي لي أبوانك هذا فيري قارن عداك ما عدالة بتهاي مري كودري ما ها خوف أسوق وحنا أخسر أورو إنه كودري ما ها هذا بقول قصدي ها ما وادي مر إنه قارن روا ها ساس وحال رأسه ها أبوانك إن أرت أريو أدي سنين بهالله خطر بهم وين بهاي هذا وين هذا بنوكم هيسن ها لكن حاله ربي سوى ايه ديلجو حوغا ها حتى ما صراحه ها رالي هذا والله كثير طبعا واس حنتي مالك تسحنتين ها هذا صبا مالك خلدنت ان هدبا محو ها دانت ايدا هرت معنى بان احنا بارسنت هي هذا وين ان كاستو مهمه انتو فرينا بعي تا ان فهسينو دغيستياشا اداودياشا ان كاستو انغا انهي فرنقياشا دانت ها marka ta wixii aan idin macnihi muxuu ahaay xogaa aad isleedihiin faahfaahin baa ku dhiman soo sheega soo sheega oo aad u falanqaynaya ha idan maan ha karalina waa idin hagar baxnay ma isaas wey sooma dhaatooyin kale oo badan soo socdana ha waa jiraan kow oo ma taqanay iga laftooda la doonayo in laga soo hadlo laga soo hadlo inta badan waxa ku yar mashquul xogaa dadka codsigooda markay meesha ku badiyaan ha yaa qaldo isla aadina ha ha aad wey iga laftiina soo dalbada inaguna waxaan aran in ay muhiim ay tahay ha miiska keenay insha Allah aad yaad wa ma sidii aad ma sidii